ٻاوڙو مان ڪوٽ سبزل ۽ احمد پور پوليس پاران چار ڏوهاري مارڻ جي دعويٰ ڪئي وئي آهي. احمد پور لمحا واري علائقي ڪنڊير پل وٽ آپريشن ڪيو ويو آهي. پوليس جو اهو چوڻ آهي ته مارجي ويلن جي سڃاڻپ حسيب، جنيد ۽ راحيل طور ٿي آهي. مارجي ويلن جا لاش تعلقي اسپتال صادق آباد جي سرد خاني ۾ پيل آهن. بريڪنگ نيوز اوٻاوڙو مان اوهان سان شيئر ڪيون پيا ڪوٽ سبزل ۽ احمد پور لمحا پوليس پاران چار ڏوهاري مارڻ جي دعويٰ ڪئي وئي آهي. احمد پور لمحا واري علائقي ڪنڊير پل وٽ آپريشن ڪيو ويو آهي، پوليس پاران ڄاڻايو ويو آهي ته مارجي ويلن جي سڃاڻپ آسمان، حسيب، جنيد ۽ راحيل طور ٿي آهي، مارجي ويلن جا لاش تعلقي اسپتال صادق آباد جي سرد خاني ۾ پيل آهن. اوٻاوڙو ۾ ڪوٽ سبزل ۽ احمد پور لمحا پوليس پاران چار ڏوهاري مارڻ جي دعويٰ ڪئي وئي آهي، تفصيل معلوم ڪنداسين آواز نيوز جي رپورٽر مظفر چارڻ کان، جي مظفر ڪهڙا تفصيل آهن ان حوالي سان آگاهه ڪجو. جي اوٻاوڙو ڀرسان پنجاب جي علائقي ڪوٽ سبزل ٿاڻي جي حد ۾ ڪنڊياريو پل وٽ ناڪابندي دوران پوليس ۽ ڏوهارين وچ مبينا مقابلو، چار هٿياربند مارجي ويا. پوليس جو چوڻ آهي ته هڪ مشڪوڪ ڪار کي روڪڻ جي ڪوشش ڪئي ته هٿياربندن فائرنگ ڪئي، جوابي فائرنگ ۾ پوليس فائرنگ ۾ چار هٿياربند مارجي ويا. S H O Kot Sabzal Saifullah Malhi جو چوڻ آهي ته مارجي ويل ڏوهارين جو خانپور جي ڊاڪٽر حسنين جا حسنين جي پٽن سبحان ۽ شيان جي اغوا ۾ ملوث هئا، جنهن جي سڃاڻپ عثمان، جنيد، رحل، حسيب جي نالي سان سڃاڻپ ٿي آهي. پوليس جو وڌيڪ چوڻ آهي ته مارجي ويل ڏوهارين کان هڪ ڪليشنڪوف ۽ چار پسٽل هٿ ڪيا ويا آهن، جن جي لاش جيڪي تيوير ۾ وٺي اسپتال منتقل ڪيا ويا آهن ۽ جي ٻيو ٻڌائيندو هلان ته پنجاب جي اندر ٻئين ڏينهن به آپريشن ڏوهارين جي خلاف آپريشن جاري آهي جي. ٺيڪ آهي اوهان جي مهرباني مظفر اپڊيٽ ڪرڻ لاء.